لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستیو، یارو بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ سارے بھین بھراواں کی سلام عرض کرنے آں، اللہ پاک کرے تساں جتھے جتھے وی آؤ، بالکل خوش باش رہو۔ اساں نیاں دعاواں ہمیشہ نی طرح تساں نے نال نے۔ دوستو، گل اے کرنی سی کہ تساں تکیا ہوسی کہ مختلف گلیاں نیاں وارداتاں جیڑیاں سٹریٹ کرائم، بالکل جناب، اے کافی جگہ پر کافی ہونے ن۔ لیکن میں انہاں لوکاں کی اے گل ضرور آکھساں کہ کرما لیو، تساں تے ممکن ہے کہ اپنے پیشے نے لحاظ نال اے جرم کرنے ہو، یا تساں اپنی شوق نی خاطر اے جرم کرنے ہو، یا تساں اپنی مجبوری نی خاطر اے جرم کرنے ہو۔ لیکن خدارا ایک چیز اے ضرور تکیا کرو کہ جیڑے لوکاں نال تساں اے جرم کر رہے ہو، آیا کہ او وی مظلوم ہن یا او بہوں سوکھے ہن؟ بے شمار جگہ پر ایسا وی سلسلہ ہونا کہ انسان بڑا مجبور اور بے بس ہونا۔ کچھ او اس طرح مجبور اور بے بس ہونا، اور کچھ پھر تساں لوکاں نے سٹریٹ کرائم، کسے پرس کھوئی کھڑی، کسے دھکا کڈی ماری، کسے گال کڈی چھوڑی ہے۔ اے جیڑیاں چیزاں، اے میرا خیال ہے کہ بحیثیت مسلمان تساں کی زیب نہیں دینیاں۔ کوشش تے کرنی چاہینی ہے کہ اس انسانیت نی خاطر یقین کری کنو کہ اگر سکھ دین آئے ہو تاں ہر ایک انسان کی سکھ دیا کرو۔ اپنیاں خواہشات کی تھوڑا تھوڑا کدے سمیٹ سو تے یقین کری کنو کہ تساں جیڑیاں اے نوسربازیاں، چوریاں، ڈکیتیاں، سٹریٹ کرائم، اے نو کرن گے۔ یقیناً تساں نے خواہشات ہن جیڑیاں او محدود ہو جاسن۔ اپنی خواہشات کی اسلامی روایات نے مطابق اگر رکھسو تے یقین کرو کہ تساں بالکل کدرے بھکھے نو مرن گے۔ رازق ہے او بیٹھے آ، اس رازق نے وعدہ کیتے آ کہ میں رزق تساں کی دیساں۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ سارے دوستاں کی آکھساں کہ لالے فاروق کی دیو اجازتاں، اپنی دعاواں چ ضرور یاد رکھے۔ کدے کوئی گل تتی لگی ہوئے تے معافی چاہنا واں۔ جیڑے رہیاں پھر حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے۔